اے پریشانی کہ دیما یتکگ ات، تو یکی کشی کہ اے پریشانی ما کم کنگ ءِ خاطرا اور خصوصاً اے چیز کہ چو مہ بی کہ اے چیز توکا یک جذبہ توکا بیئے تو کولتیگا چہ حد در بیئے۔ جی۔ اے وڑا چی مہ بیتی۔ و آہانا پر امن کنگ ءِ ما تلقین کنگ ءَ ایں و کتا و انگتش کنیں۔ علماء کرام اشی توکا غم و غصہ ہستیں صحیح، لیکن آئی اشیں کہ آ پر امن بباں۔ اور ما نہ لوٹیں کہ اشی توکا بغیر پر امنی یا، مطلب جلسہ ہنو فی الحال جلسہ یا جلوسے یا کولتیگا دیگہ ہڑتالے تک، یعنی آ دیگہ چیزاں دوست یل دے، ہم گوشے ہڑتال ہم مکنیں۔ سمجھے؟ باقی شے کہ اے گوشگ ایں کہ ما و نزانیں کئے۔ حقیقی معنی ہا، ما و نزانیں کئے، بل ہر کس بوتا، اے کار سکی انتہائی خرابیں کارے اشی کتا، اشاں کتا، و کہ آ گونڈو معصوم آنی پت مرتگاں اور آنی باریں پتش بیماراں، باریں پت آنی نشئیاں، سمجھنا، بے روزگار دگہ وڑا مردم تو روزگار تلاشا پریشان ہیں۔ تو لہذا ما ہمیں گوشیں کہ اے کار سخت ما مذمت کنیں، شدید الفاظ گونا ما ایشی مذمت کنیں اے کار ءَ۔ و اے ناقابل، چونایا ناقابل برداشت ایں۔ بل ما وتی چکانا فرزندانا اے گوشوں کہ برداشت چہ دست مہ دیاں، صبر چہ دست مہ دیاں، انگت تک صبر بکنیں ما، و ما بنندیں اور دعا بکنیں اور وتی مدارس نیمگا توجہ بدیں۔ مارا چہ وتی راستے ہٹائینگ ءِ کوشش بوگا ایں، بلے ما نہ ہٹیں۔ ہر کا وتی جنگ وت بلڑی، ما خیرخواہیں ملک ءِ، ملت ءِ، سمجھنا، دین ءِ، اسلام ءِ، اسلام ءِ چراغ ءِ، ما مخلصیں شن گونا، ما مدرسہ توکا نشتگیں مارا۔ اگہ شما پہ انتظامیہ یا کہ حکومت ءَ چی چی توقع دارے اے معاملات ءَ؟ شما چیزی آنی ما چہ حکومت ءَ ہچ توقع نہ داریں۔ ما چہ حکومت ءَ بچ توقع نہ داریں۔ ٹھیک۔ ما گندگی، حکومت ءَ ما گندگی، ما ہم شما ہم ہمدی، ما گندگی، انچو مردم چی بوگے، چی بی، انچو دزی بیگے، انچو قتل بیگے، انچو غارت گری بوگے، چی بوگے، ما نہ مطالبہ ہم نہ کنیں، ما مطالبہ بھی نہ کنیں۔ اچھا، ای حوالہ یک چیزے گندگ ءَ پیداکیں کہ یک اگاں باشعوریں مردمے بہ بی کہ آئی ءِ توکا کمو بھی دل مان بہ بی، آ کم از کم اچو اندازہ جنت کہ اسکول و مدرسہانی توکا کسانیں معصومیں گونڈواں۔ گونڈواں۔ اے چی ٹائپ ءِ مطلب مردم بوت کناں کہ اے وڑیں بھی حرکت کناں کہ اے وڑیں قابل مذمت ما بزانتی قربان شر، انچو تو نہ زانے، ما ہم نہ زانیں۔ ٹھیک ہے، واجہ۔ مہربانی۔ ہڑتال ہے۔ اچھا۔ جی واجہ، تئی چی مطلب خیال ہے، مطلب مرچی یہ تشوا ہے، مزنیں مردمے شہیدی کتا۔ اے حوالہ تو چی گوشے، تو واجہ گپ جتگا، تئی مطلب چی خیال ہے؟ مئے رائے تو کہ واجہ خاص فرمائتگا کہ مئے رائے ہم ہمیش انت۔ باقی حکومت ما ہمے سمجھے کہ آئی ذمہ داری مردمانا در بگیجی اور اشانا گرفتار بکن۔ او مدارساں طالباں یا اسکول طالباں، ایشاں درستاں باید انت تحفظ بدنت، یا ہمے ذمہ داری۔ اور دومی ہمے کہ تو چونکہ سوال کتگا کہ یک اچھیں گپے کہ گونڈو مدرسہ توکا وانگا ہاں، تو کسے اے کار کتا، اے انتہائی ناسمجھ و نالائکیں مردم، کسے ٹارگٹ کنگی او ٹارگٹ سرا برو۔ گونڈوانی سرا حملہ کنگ نہ مئے شریعت سے اجازت دا اور نہ مئے بلوچی روایتی چیزیں اجازت دا۔ ہر کسے پورا کتا ای واسطہ بجائے فائدہ نقصان گپے، رسوائی و بے عزتی گپے۔ تو مطلب چی اخذ کتا اے چیز را کہ زی تو ہمدا موجود بوتگے واجہ؟ جی، ما مغرب نماز بعد تک ہمدا مدرسہ موجود بوتگے، تک 7:30 بجہ، 7:30، ما گڑا کمو کاری ءَ در اتکیں۔ ہمیشی مئے درآیگ ءَ 10 منٹ ءَ بعد واقعہ بوتا۔ واجہ الیاس بھی ہمدا نندوک بوتا، 5 منٹ ساری واجہ پاد اتکا۔ نو ایشاں کہ بمبار چگل داتا، ادا مئے ہمے دارالافتاء دیما کپتا۔ دیما پدا مئے پتر لگی، ہمدا ما نندیں، ہمدا مغرب بعد عشاء تک مئے نندگ ءِ جاگہ ایں۔ علماء کرام کایاں ننداں۔ شکر ایں کہ ادا دگہ کس موجود نہ بوتا، نزدیک ادا طالب بوتگاں مسجد ءِ کرا۔ باقی آ برآمدہ ءِ دیمگا نان ورگا بوتگاں، اے چرا مرے آیانا گپتا۔ و پنچ طالب علم زخمی بوتا، انو الحمدللہ خطرہ چہ ڈن۔ اچھا، دگہ کلہی پیغامی چیزی کوئی حوالہ چی؟ اے حوالے ما ہمے پیغام دیگ لوٹیں کہ مدارس بہ باں یا مکاتب بہ باں یا اسکول بہ باں، اے وڑیں ہرچی کہ پبلک پراپرٹی ءِ جاگہ استاں، اودا حملہ کنگ ءِ انتہائی شرمناکیں حرکتاں۔ او اے وڑیں کجام بھی عناصر بہ باں، اے شرپسنداں، اے دہشت گرداں، ایشاناں ہچ مذہب ءِ، ہچ روایت ءِ اور ہچ انسانیت ءِ پاس نہیں۔ تو اے وڑیں شرپسندانی ما انتہائی مذمت کنیں۔ ما سمجھیں تنا مدرسہ ءِ سربر حملہ نہ ایں، بلکہ تمام مدارسانی سربر حملہ ایں۔ ایشی واسطہ ما دینی سیاسی جماعتاں، دینی غیر سیاسی جماعتاں درست انشاءاللہ ما متحد وتی یک لائحہ عملے جوڑ کناں و یک آواز باں، اے وڑیں حرکتانی، دہشت گردی واقعاتانی بھرپور مذمت کناں۔ و سرکار ءَ گوں مطالبہ کن، واجہ گوشت کہ مطالبہ فائدہ و نے، بلے پدا بھی یک رسمے ما وتی آواز سر کنیں کہ اے ملزمان ہرچی کہ ہستا نامعلوم موٹر سائیکل سر اتکگاں، ایشانی خلاف پوری گرفتاری عمل آرگ بہ بی۔ ہرچہ ایشاں کہ ہما گرنیٹ پن بوتا، آ پن بھی کپتگا برآمد بوتا، ما سی ٹی ڈی ءِ حوالہ داتا، سی ٹی ڈی والے ہم وت درگیتکا، ما درگیت۔ پن ءِ توکا زاناں چیز شناختی؟ پن ءِ شناخت بھی کہ پرچہ عموماً اے وڑیں واقعات باں، آ گرنیٹ ءَ چگل دیاں، پن ءَ وتی ہمراہی ءَ براں گوں۔ ہاں۔ تو پن ءَ چی پدا فنگر پرنٹ کٹ کناں، اچھا۔ لیبارٹری ءَ۔ اگر ایشان فنگر پرنٹ یا نادرا ءِ ذریعہ تو یک حدے ءَ تک اے شت کناں۔ جی۔ ما حوالہ داتگاں۔ باقی نوں مئے مطالبہ ہمیش ایں کہ پبلک پراپرٹیانی، مدارس، مساجدانی تحفظ یقینی بنائینگ بہ بی اور سول انتظامیہ اے چیز ءِ ذمہ دار ایں کہ ملزماناں جلد از جلد در بگیجی اور کیفر کردار ءَ سر بہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ما شما یک انچیں عنوانی ءِ سرا نوں جمع بوتگیں کہ ما شما درست ایشی توکا مبتلا بی۔ اللہ رب العزت ءَ چہ ما دعا کنیں کہ اللہ تعالی مئے و شمئے واسطہ آئندہ آؤکیں روچانی توکا مزید آسانی بہ فرمائیں۔ باقی جہاں تک یہ جو حملہ ایں، ایشی شک نہیں کہ اے مئے اے مدرسے سرا حملہ بوتا۔ اے تمام مساجد، تمام مدارس، مکاتبانی سرا، بلکہ امت مسلمہ اور مکران مسلمانانی سرا ایک حملہ اے۔ بلے اے حملہ چی ترسگی نہیں، گھبرائینگی نہیں۔ اے حملہ اولی واقعہ نہیں۔ اگر اے حملہ ہما بچاراں دور برو، علماء دیوبند تاریخ تک، ادا تک، مختلف مواقع، مختلف علاقہ، مختلف جاگہ حملہ بوگا۔ لال مسجد واقعہ بہ بی، یا تعلیم القرآن سر حملہ بہ بی پنڈی ءَ، یا ہمے شمئے کوئٹہ واقعہ بہ باں، یا قرب و جوار کجام بھی واقعہ اے، تو ما ہمے سمجھاں کہ دشمن یکے، دشمن دو نیاں۔ دشمن ہما یکین ایں کہ کدی مارا اسلام آباد ءَ مختلف عنوان سرا جاں، کدی مارا تعلیم القرآن توکا کہتے ہیں مختلف گروہانی ذریعہ ذبح کنائینی، کدی مئے راہاں بندی مارا حملہ کن، کدی الزام جاں، لیکن اے دشمن اے گپا مئے اکابرین جواب داتا، ما ہمانی گپا نقل کنیں کہ اے حملہ مئے گو شمئے دیمروی توکا ہچ رکاوٹ نہ بی۔ انشاءاللہ العزیز مدرسہ یعنی طالب علم مئے شمئے گیشتر باں، علماء کرام گیشتر امن و امان گپا جناں، علماء کرام گیشتر اے حدیث را واضح کناں کہ انصر اخاک ظالما او مظلوما۔ مئے تو جمعیت علماء اسلام یا مجلس ختم نبوت دعوت ہمیشیں کہ ہر ظالم مذمت کنگ بہ بی، ہر مظلوم حمایت کنگ بہ بیتیں، چاہے ظالم کجام بھی طبقہ توکا بہ بی، حکومتی ادارانی توکا بہ بی یا دیگر تنظیمانی توکا بہ بی، ظالم ظالم ایں۔ مظلوم کجام بھی جاگہ ایں، مظلوم اگر بلوچی، مظلوم عربی، عجمی، پنجابی، پٹھانی، آئی حمایت امت مسلمہ ساری کتا۔ ما وتی اکابرین جماعتانی تحت چلتے ہوئے ما ہر ظالم مذمت کنیں، ہر مظلوم حمایت کنیں۔ ساری کہ انچو ما پرامن بوتگیں، ما آئی چی گیشتر مزید امن سرا کار کنیں۔ امن مدرسہ درس تاں، درس مدرسہ چی امن رسیتی، مدارس، مساجد، علماء کرام، مئے اے جو تمام دینی جماعت اور اے مئے نظم و ضبط و تحریک استاں، اے درسینانی دعوی ہمیشیں کہ انشاءاللہ العزیز کامیابی اسلام ءِ گیں، اسلام ءِ سر عمل کنوکانی۔ باقی حملہ انشاءاللہ العزیز مئے و شمئے کسی حوصلہ را پست کت نہ کن۔ پریشان بوگ ءِ ضرورت نہیں۔ رجوع الی اللہ مارا کنگی، اعمالانی پابندی کنگی اور حکمت عملی ءِ تحت انچو کہ واجہ فرمائیں کہ کجام بھی واجہ محمد الیاس صاحب حفظہ اللہ مئے استاد نشتہ، واجہ کجام یک بیانیہ داں، انشاءاللہ العزیز آ بیانیہ ءِ سرا ما شما درست من و عن انشاءاللہ العزیز عمل کناں۔ جزاکم اللہ خیر۔ خصوصاً علاقہ ءِ امن و امان ءِ واسطہ، علاقہ ءِ مفاداتانی واسطہ علماء کرام ہر وقت ءَ کردار ادا کتا، تو اے طبقہ ہمے چیز ءَ لوٹی کہ مارا و شمارا ہمے فتنہ ءِ توکا ملوث بکاں اور مارا و شمارا کہ ہستیں ہمے بے فائدہ ایں جنگ کہ نہ ما مئے فائدہ ایں، نہ ادے عوام ءِ فائدہ ایں، نہ اے ملک ءِ فائدہ ایں۔ مارا شمارا ہمشی توکا ملوث بکاں اور علماء دین ءَ آ وتی اصل مقصد اور کاز کہ علماء گیں، دینی طبقہ گیں اور آئی ءَ چہ مارا پشتا بکنزیں۔ لیکن ما ہمے سمجھاں کہ اے آہانی آ یک ناکامیں کوششے اور ہچبر وتی اے کوشش توکا کامیاب نہ باں۔ تو الحمدللہ علماء کرام آ معاشرہ توکا ہما طبقہ ایں کہ آ اے تمام فتنہ سرپد بی اور اے فتنہ زان کہ فتنہ بنیاد چہ کجا چست باں اور چہ کجا روان تو سر باں۔ تو علماء کرام انشاءاللہ آ ہچبر اے وڑیں معاملہ توکا مشتعل ہم نہ باں اور علماء کرام وتی حفاظت ءِ کردار ہم زاناں۔ اور ہمے وڑا مئے حکومت و انتظامیہ ہم فرض بنی کہ آ مدارس و مساجدانی حفاظت بکن اور آہانی واسطہ عملی اقدام چست بکن۔ اور انشاءاللہ مئے شمئے اے دیوان، اے مجلس، اے ہمے مطالبہ کن اور ہمے یعنی قرارداد پیش کن کہ علماء کرامانی تحفظ بہ بی، مئے مدارسانی تحفظ بہ بی اور انشاءاللہ اے عمل کہ ادا کنگ بتا اور اے عمل یک نابودیں عملے اور قابل مذمت عملے۔ تو انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث کیچ اور ہمے وڑا مئے مسلک اہل حدیث ہرچی کہ مئے ساتھیاں، مردماں، ہمراہاں، تو آ انشاءاللہ اے کار توکا ما شما ادرو یک جاگہ یک مشتے اور اے مسئلہ انشاءاللہ ما لوٹیں کہ آ یعنی حل کنگ بہ بی اور یک مستقل طور حل کنگ بہ بی اور ما ہچبر اشیا اے وڑیں شکل و صورت نہ دیگ لوٹیں کہ اودا علماء کرامانی نامانی سرا دبائی بیئے یا مئے مدارس و مساجدانی سرا دگہ مسئلہ بیئتیں۔ تو ما امید کنیں کہ انشاءاللہ علماء کرام اور واجہ کہ نشتہ آئی موضوع سرا مزید گپ جناں۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم۔